بسم الله الرحمن الرحيم صلوا الحمد لله الذي أنور قلوبنا بمحبة الحسين وشرح صدورنا بمعرفة الحسين وأجرها زهورنا بالبكاء عند استماع رضا الحسين صلوا رسول صدقائے وسلات و سلام والا یہی و وزیرہی و قاضی دین مسجد والمنبر ساقی الحوض والکوثر بیٹھے ہو بابا سید الکامل نبی حسن والحسین چیزوا وسلام على الحسين الذي قتل بلا جرم ولا خطا المدفون بلا كفن مريض تکینا حسین لو بچلا بکھی زینب دی چادر بیمار کر دی وزبنا امیدا وزن لابنین مرینا وکان الباکر صغیرا وزینب سیرتا فی الشام نتا جن اکبر دی شادی دا ہائے زندگی ہوے تے ہائے کیتی ہے نتا جن اکبر دی شادی دا وچ سفر دیاں دی مائے جن کو لے کے دیر کائی کیوں بیٹا شرپا کے رو گئے نیتا تیمیت مندی شادی دا بچ سفار دیان دیمائے جان کو دیکھ کے دیر جائی وار اے روندے بھین بھیرا محبا جان کو دیکھ کے دیر جائی وار سمجھا کے پڑھنا جان جان پیا اکبر دی شادی دا
اشتركوا في القناة.